توجیکان در آینه تاریخ. صحیفه توجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش‌ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه تاجیکان در آینه تاریخ را از موضوع قنات مرد و ستون پایداری دولت ادامه می‌دهیم. امروز هم مردم تاجیک قیمت اسب را می‌داند. با نگاه بین و پرورش و گرفتن نسل‌های بهتر آن کوشش می‌نماید. با این در حدود جمهوری پیدا شدن چندین خواجگی‌های سهامی و خصوصی اسب‌پروری مثال شده می‌تواند و کسی که یک بار منظره بزکشی و پایگاه و اسب دوانی‌های تاجیکان را دیده باشد گمان است که آن را تا درگاه فراموش کرده تواند. اعتماد و باور دارم که مردم سربلند تاجیک با وجود بی‌عدالتی‌های تاریخ و با نام قوم و ملت‌های دیگر شهرت یافتن ذات اسب‌های اصیل نیاگان خویش آفریدن اسب ذات تاجیکی را ادامه می‌بخشند. ناگفته نماند که اسب ذات تاجیکی در دوام بیش از 50 سال در نتیجه جفتی کنانی ذات اسب‌های انگلیسی و عربی رویانده شده از روی قد و بست و طرح پیکر خیلی زیباست. اسب ذات تاجیکی در قیاس جثه و قد از اسب‌های عربی کلانتر و تنومندتر بوده از اسب انگلیسی اندکی خردتر است. در عرفیت میگویند که مشکلی نیست که آسان نشود، فقط ضرور است کمر همت ببندیم و شهرت اسب‌های باختری، تخاری و خطلانی را در تمثال اسب ذات تاجیکی جای داده آن را بار دیگر مشهور عالم گردانیم. با گمانم دلیل‌های آورده بسنده اند که با موضوع شهرت اسب نیاگان خاتمه گذاریم و اگر از زبان عالم توانای قرن 20 آلبرت اینشتین گویم در نزد جناب دلیل دیگر جای اعتراض نیست و با رسم احترام باید کلاه از سر بگیریم. چون سخن از بوب باشنده های دراز کلاه اسپرور و چاروادار باختر قدیم رفت از زبان اینشتین بزرگ آید با کلاه سخن آوردن بخشنده است. هرچند مقام اسب در قرن 20 کاهیده جای آن را وسایط قلیتر و مساعدتر سواری و بارکشانی اشغال میکند. این عمل خدمت تاریخی اسب‌های باختری را در تشکل تمدن و دولتداری تاجیکان کم کرده نمیتواند، زیرا این یک زینه نوبتی پیشرفت جامعه بوده با آیین‌های سپاهداری و لشکرآرایی، زندگی شهرنشینی، بنیاد استحکام و قلعه‌های مدافعوی، گسترش تجارت و سودا، گشاده شدن راه‌های نوی کاروانگرد و صدها عمل نیک مساعدت نمود. ملت اسب دوست و صاحب ذوق تاجیک از دوره‌های اول دولتداری برای چابکتر و زیباتر نمودن ذات اسب کوشیده در تمثال اسب‌های باختری، تخاری و خطلانی یک داستان عبرت‌انگیز سرنوشت اسب ملی خویش را آفرید. سرنوشت اسب باختری با تقاضای زمان باعث پدید آمدن و یکی از عامل‌های اساسی تأسیس یافتن نخستین آیین‌های دولت و دولتداری تاجیکان گردیده به نتیجه‌های زیرین آورده رساند. یکم، اسب‌های باختری به حفظ حدودهای سرحد، زده گردانیدن هجوم اجنبیان، تأسیس دادن لشکر سواره، تکمیل دادن و آفریدن سلاح‌های نوی نبرد، افزودن قدرت لشکرکشی، اقتدار حربی، تکمیل تاکتیک و استراتژی جنگی و گسترش دادن دیگر عنصرهای صنعت مدافعه و کشورکشایی‌ها مساعدت نمود. دوم، خدمت اسب‌های باختری در کشادن راه‌های کاروانگرد، شاهراه‌های لاجورد، بعدتر شاهراه بزرگ ابریشم، گسترش یافتن تجارت و سودا با مملکت‌های مشرق و مغرب، پیش رفتن سطح اقتصادیات و تمدن باشندگان باختر و سوخت خیلی بزرگ است. وسعت یافتن تجارت، گشاده شدن راه‌های نوی کاروانگرد باعث در سر چهارراه‌ها و موضع‌های مهم اهالی نشین پدید آمدن بازار و کاروانسرای‌ها، رسته‌های کاسبی و هنرمندی و شهر و شهرستان‌های خرد و کلان گردید.
ин дар навбати худ ба омезиши тамаддунҳои ҳамҷавор, густариши робитаҳои фарҳангӣ, кешу мазҳабҳо ва ҷаҳони маънавии ниёгони тоҷикон мусоидат намуд. сеюм, аспҳои бохтарӣ мададгори беминнати кишоварзон ва дигар бошандагони муқимӣ гардида, меҳнати онҳоро хеле осон намуд. ин хоҳу нохоҳ ба як зинаи болотари пешрафти ҷомеа мусоидат намуда, дар навбати худ ба сохтани манзил, мубодилаи ашё, такмили олоти меҳнат, ривоҷ ёфтани амалҳои касбию ҳунармандӣ, танзими мубодилаву савдо боис гардид. чорум, мавҷудияти сарбозони савора ва пиёда, дастаҳои сипоҳиёну низомиён ба табақаҳои иҷтимоӣ тақсим шудани аҳолиро тезонида, меъёрҳои дастгоҳи назоратию маъмурии давлатдориро ба миён овард. тадбирҳои ҳифзи сарҳад, бунёди истеҳкомҳои ҳарбӣ, ситонидани боҷу хироҷ ва ғайра густариш ёфтанд. ин дар навбати худ боиси падид омадани низоми давлатдорӣ, дастгоҳи маъмурию идоракунӣ гардид. дар анҷоми сарнавишти аспҳои бохтарӣ ҳаминро меафзоем, ки ин аспҳо гаҳвораи нахустини давлату давлатдории тоҷиконро ба ҷунбиш оварда, дар ташаккули тамаддун ва давлати тавонои бохтару суғд хидмати арзандаӣ карданд. саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи қаноти мард ва сутуни пойдории давлат дар ин ҷо ба поён расид. дар нашрҳои навбатӣ саҳифаи тоҷикон дар оинаи таърихро аз мавзӯи бохтару суғд, гаҳвораи нахуст давлати тоҷикон идома медиҳем.